تے میݙے کول توں آئیں، میݙے کول آئیں، میں مٹھائی کوں بھیڄے، میں کہ ونڄ، اتھاں ونڄ کے توں تھی آ۔ او مٹھائی گھن کے ڳیا، ول اڳوں کیڑھی عزت آئی؟ ول اڳوں ٹر ٹر کریندا ٻیٹھا ہیں۔ توں بݨائی کھڑا تماشا۔ میں ݙیہدا ہݨ تیݙے کتھاں اڳوں ٻیاں صلحاں تھیندین تے سارا کجھ تھیندا۔ اوں تاں کیا جھیڑا تے کیا صلح؟ سر تے ہی بندے چڑھائے۔ او رضوان دے ولاگ اچ آہدا پئے میں اوندے گھروں تھی آیا، او میݙا کیا کر کیتے؟ ٹرا یار، ٹرا، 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 میݙے سالے طبیعت خراب ہے تے خون ݙیوݨا ہے، خون دی کمی ہے۔ بھیݨ اوں تیکوں ݙتے خون، اساں ݙیوں؟ لکھ۔ گودے کوئی ڳالھ ہے؟ یار توں اے ݙس، تیݙا سچی مچی سالا بیمار ہے؟ میں تاں مذاق کیتی ہے۔ تے میں ہی مذاق کیتی ہے۔ تساں ݙوہیں مذاق کیتے، میں سیریس سمجھ گھدے۔ اچھا، ہاں۔ جیویں تیݙا سالا بیمار ہووے۔ او، چپ، چپ۔ او ݙیہاڑ آسی میݙے کول سالا ہوسی۔ کیا؟ او کوئی ٻئی ݙیہاڑ آسی میݙے سالا ہوسی کوئی۔ تیݙے سالا ہوسی، تیکوں سالے دا شوق ہے؟ تیکوں شوق ہے سالے دا؟ چلو بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے، چھک بھائی دروازہ کھول یار۔ بسم اللہ کر کے گݙی تے سوار تھی چکے ہیں۔ سامݨے گݙی آندی پئی ہے رضوان دی۔ اے چیک کرو مہران۔ ہیں، رضوان دی ہے، رضوان دی ہے، رضوان دی ہے۔ نہیں بھائی جان، نہیں۔ نہیں بھائی جان، وہ نہیں ہے برو۔ یہ آپ کا، بھول گیا ہوں، بھول گیا۔ آپ بھول گئے، ہم آپ کے چیلنج میں شامل ہونا چاہتے ہیں۔ ویور، اصل میں نا مجھے لگا ہے مہران نا، رضوان والی بھی وائٹ ہے اور یہ جو سامنے آ رہی تھی نا، یہ بھی وائٹ تھی۔ میں سمجھا ہوں کہ رضوان بھائی والی گاڑی ہے، کیونکہ وہ صبح سے شہر کی طرف گیا ہوا ہے۔ برو، ہم آپ کے چیلنج میں شامل ہونا چاہتے ہیں۔ کس چیلنج میں شامل ہونا چاہتے ہیں؟ آپ کا جو اکاؤنٹ والا چیلنج نہیں چل رہا تھا کہ 10K follower والا؟ ہاں۔ ہم اس میں شامل ہونا۔ بھائی جان، ڳالھ اے ہے کہ میݙے جیڑھے فالوور ہن نا، او تہاݙی بھابھی دے کولوں زیادہ تھی چکے ہن، ٹھیک ہے؟ اگر ڈیڑھ چاتی پئے۔ ڈیڑھ چاتی پئے نا؟ جی ہاں۔ تے میں اگر جت ڳیوم، ٹھیک ہے، تاں بھابھی تہاݙی ویسی کہیں وی جیڑھی چھوہر دا میں آکھساں ونڄ کے اوکوں آکھسی میݙے پارٹنر نال شادی کر، ٹھیک ہے؟ اگر میں ہار ڳیوم تاں میں گنج کرویساں، اگر توں ہار ڳیو تاں ول توں گنج کرویسیں، ڳالھ سدھی۔ انشاءاللہ۔ ویور، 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 بھابھی کوں سپورٹ کرو یار۔ او تیݙی ماں لڳدی، تیݙی ماں لڳدی۔ میݙی بھیݨ ہے۔ تیݙی بھیݨ، تاں بھیݨ کوں تاں سپورٹ کرے، تیکوں موت نہیں آندی، غیرت کنے مرنا میں تاں توں۔ یار میݙی بھیݨ ہے، میں سپورٹ اوندے نال۔ اچھا باس، ہم آپ کے چیلنج میں شامل ہو رہے ہیں۔ ویور، ڳالھ سݨو، ترے آئیڈیاں the link description وچ لڳا کھڑا ہے، ونڄ کے۔ سکرین شاٹ ݙکھانا میں؟ نہیں، نہیں، سکرین شاٹ تو کیونکہ اتھاں ونڄ کے چلو اے ݙکھا ݙے۔ ݙکھا ݙیو نا، مطلب اے او میݙی I D ہے پئی، 3801 فالوور ہن، ٹھیک ہے؟ میݙی ریکویسٹ ہے یار، بھابھی کوں نا، ہاں۔ جلدی جلدی فالوور ودھاؤ بس۔ تیݙی ماں لڳدی ہے۔ میݙی تاں بھیݨ ہے۔ تیݙی بھیݨ ہے، تیکوں بھیݨ دے۔ تیݙی غیرت مر نہیں ڳئی۔ تیݙی غیرت مر نہیں ڳئی، جیلے توں آہدا ٻیٹھا ہاویں کہ میݙی بھیݨ کوں سپورٹ کرو۔ پہلے تاں میݙی چنڳا توں بھرا ہے۔ ہک منٹ، ہک منٹ۔ چنڳا توں غیرت والا بھرا ہے توں۔ اوئے ڳالھ سݨ۔ ہاں۔ پہلے تاں میݙے نا خود بھرا دی غیرت مر ڳئی ہے۔ بھابھی کوں تاں بات دا مسئلہ ہے۔ پہلے تاں کوئی چینل بݨا تے ہݨ توں غیرت میݙی مر ڳئی۔ سالے اتھاں کیا کرن؟ میں کوں ݙیکھ، اوئے، میں کوں ݙیکھ۔ اچھا ویور، ترئیاں دی I D description لڳی کھڑی ہے، ونڄ کے ترئیاں کوں فالو مارو۔ جیندے فالوور پہلے پورے تھی ڳئے، او بندہ ݙوہائیں کوں پنشمنٹ ݙے۔ بھائی جان، ایڈیٹر جیڑھے ݙیہدے پئن، جلدی جلدی I D دے 10,000 فالوور پر۔ بھائی جان، بھرا تہاݙا ونر ہے، سٹار ہے، سارے اپݨے بچونگڑے ہن، بچونگڑے۔ جیڑھا ݙیہدا پئے نا ویور، بھابھی کوں فل سپورٹ کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ سامݨے ہے جی you be L bank, اتھائیں ساکوں اڄ چھوٹا جیہا کم پئے ڳئے آف کیمرہ۔ اوئے، you be L bank دے سارے سیڑھیاں ترٹیاں پئن۔ اے پتہ نہیں کیوں ترٹ ڳئے۔ بینکاں دیاں سیڑھیاں تاں سوہݨیاں سوہݨیاں لڳدیاں، صاف ستھریاں لڳدیاں، لیکن اے ترٹیاں پئن، اللہ خیر ہی کرے۔ اݙو والا ہوں۔ او آہدے اݙو ٹائم ختم تھی چکا ہے بینک دا، لہذا تہاکوں اݙو شارٹ کٹ رستہ اپݨاوݨا پوسی، تاں کیمرہ بند کرنے ذرا پرائیویسی۔ فائنلی جی بینک والا کم ڳیا تھی، تھیا 2 توں 4 منٹ دے وچ وچ، الحمدللہ جلدی جلدی مک ڳئے۔ السلام علیکم، کیسے ہو؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ کیا حکم ہے میرے لیے؟ اݙیاں کونجاں وچ ساوے کونجے، ساݙا رب گواہ ہے یار، وے ساکوں ساݙے سڄݨاں دی مونجھ اے۔ مٹھڑے اندیشے بلا پئے ماسکاں دے، ونڄ ݙسیاں وے جنیاں، او دن یاد آندے۔ ہݨ تساں گانا سݨائے، میں سݨاواں؟ توں رہݨ ݙے، تیری مہربانی۔ بھائی جان، او دلے کوں مبارکاں ݙیو، دی منگݨی تھی چکی ہے، منگݨی۔ صرف حالے ڳالھ تھئی کچی پکی، ایویں نا؟ نہ، اتوار ہر بلا پھٹے چھکیندے پئے۔ ڈھول والا کیڑھا سݙواوݨے جیڑھا سݙ ہے۔ ہاں، بھائی جان، ڳالھ ہے سدھی، اتوار آلی وار جیڑھا آندا پیا اتوار، اسے اتوار ایندی انشاءاللہ منگݨی دی دعا خیر باقاعدہ رسم وی پوری کر ݙتی ویسی۔ ویسے وݙیاں دی جیڑھی گفتگو ہے، وݙیاں دا جیڑھا او کیا سݙیندن، زبان ہوندی، او تھی چکے، حال وال تھی چکے۔ لیکن رسم جیڑھی ہوسی منگݨی دی، او اتوار آلی وار، رسم منگݨی ہوسی یا نکاح وی ہوسی؟ فی الحال کلی منگݨی ہے، ول نکاح دے سوچے۔ اوکے، نکاح تھیسی، لیکن منگݨی دے فوراً بعد اساں جیڑھا ہے نا انشاءاللہ ڈھول والا سݙویسوں اور پورے جھمر شمر، پورا ہک پروٹوکول۔ پروٹوکول انشاءاللہ۔ پروٹوکول۔ تڑ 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 تڑ۔ ہاں جی، ڈھول والے او اساں جیڑھے میری شادی تے آیا، واللہ انہاں دا ڈھول کمال ہوندا، انہاں دے میں گانے بڑے پسند ہوندن پئے انشاءاللہ۔ ساݙے ڈیرے دے اُتے گݙی آئی کھڑی ہے، اے کہیں دی گݙی آئی کھڑی ہے، میکوں اے سمجھ نہیں آندی پئی۔ پچھوں لکھیا ہویا بلال شاہ، مطلب کون ہوسی اے بندہ؟ بسم اللہ، بسم اللہ، یوٹیوبر ہے شاید کوئی، پچھوں یوٹیوب دا لوگو لڳا ہوئے۔ چلو ونڄ کے ݙیہدے ہیں، ساݙے گیٹ دا دروازہ ہی کھلا پیا ہے۔ السلام علیکم۔ ہو، بسم اللہ سر، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو جی؟ اے گݙی تہاݙی ہے ٻاہروں والی؟ اے تہاݙی نہیں؟ اچھا، گݙی والے بندے شاید اندر ٻیٹھن تے ڄل کے انہاں کوں ملدے ہیں۔ ہاں، میرے کوں ہک چیز ٻئی یاد آ ڳئی ہے۔ شاید اڄ جیڑھا نا او آوݨا ہئی ساݙے نا، او میں ڳالھ بھل ڳئی یار، یاد نہیں آندی۔ ویسے چلو جیڑھے وی ہن مل گھندے ہیں۔ اچھا، اے بندے آئے ٻیٹھن۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ مزاج سے ٹھیک ہے؟ اے گݙی سر تہاݙی کھڑی ٻاہروں؟ اچھا، چلو بس ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ اے المونیم والے بھائی ہن ساݙے۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تشریف رکھو جی۔ ٻہو، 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 ٻہو۔ اے سر ساݙے ہن پئے المونیم والے بھائی، انہاں نال پہلے آلریڈی وی ڈیل کیتی ہاسے، ہک وار ملاقات کیتی، انہاں نے ریٹ ساکوں مناسب ݙتا ہئی۔ اس وجہ توں اساں انہاں کوں سݙیے سے۔ جتنے وی ڈیرے دیاں ونڈو ہن نا، جیویں او ونڈو ہے یا جیویں اے ونڈو ہے، سارے اتھاں المونیم والا ونڈو لاوݨے نے اس بھائی نے۔ کم گھندے پئے ہو، شروع کریندے پئے ہو، سوہݨا سوہݨا کم کرݨا ہے۔ اے ݙیکھو بھائی، تساں جیڑھا کم کریندے پئے ہو، ساݙے جتنے وی لکھاں دی ویورشپ ہے، انہاں ساریاں نے تہاݙا کم تھیا ہویا ݙیکھݨا ہے۔ بھائی جان ݙکھاؤ سائیں، اے کیا کیا چیزاں ہن پیاں سائیں؟ اے سیمپل کتھوں دے؟ اے ملتان والا جیڑھا بندہ ݙے ڳیا۔ اچھا، اچھا، اچھا۔ لیکن اے جیڑھے سیمپل چاہن نا، اے انہاں دے اے سیمپل ہن۔ اے تھوڑے میرے کوں ہلکے محسوس تھئے، میں انہاں کول پچھݨا۔ ہاں، اے والا تھوڑا پتلا ہے پیا، اے والا موٹا ہے پیا نا۔ اے ملتان والے نے۔ اے 6 ہے۔ اچھا، ریٹ we والا اس حساب نال ہوݨا چاہیے نا۔ تو آپ کی بات چلتی رہے گی، چھوٹے سے آپ کے ایڈیٹر بھی ہیں، فین بھی ہیں۔ اچھا، ایڈیٹر بھی ہو؟ ہاں، ایڈیٹر ہے تو پھر آپ کو سیلیوٹ ہو گیا، کیونکہ بھائی جو ایڈیٹر ہے نا وہ ریسپیکٹڈ ہے ہمارے لیے۔ بہت شکریہ جی۔ یار آپ اتنے چھوٹے ہو، اتنی اچھی ایڈٹ کیسے کر لیتے ہو؟ کر لیتے ہو؟ کیا بات ہے، دماغ کی بات ہے۔ یہ بھی ایڈیٹر ہے؟ نہیں، یہ آپ کی ویڈیو دیکھتا ہے، ایڈیٹر نہیں ہے۔ اچھا، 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 چلے، thank you so مچ جناب۔ جتنے بھی ایڈیٹر دیکھ رہے ہیں بھائی، آپ سب ہمارے لیے ریسپیکٹڈ ہیں۔ لو you ہو گیا سارے ہمارے ٹک ٹاک ایڈیٹر کو۔ ٹھیک ہو گیا؟ اور کوئی میرا حکم میری جان؟ اللہ خوش رکھے آپ کو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اڄ ناراض ہیں۔ بھائی جان، تہاݙے سیمپل آئے پئن، اساں جیڑھا نا ہک ݙو ٻیا دکاندار جیڑھا ہن پئے نا، او چیک کرݨا ہے۔ سلیم بھائی نے او چیک کر کے ساکوں جیڑھا ریٹ اور کوالٹی بہتر لڳسی، اساں اوندے نال کمٹمنٹ کر گھنسوں۔ ٹھیک ہو گیا؟ بہت مہربانی، اللہ عزتاں ݙیوے تہاکوں۔ چلو یار، او تاں ٹھیک ہے، لیکن میکوں اے سمجھ نہیں آندی پئی ساݙے گھر اے جیڑھا نا، اے موٹو پتلو کݙاں آئے نوے؟ ایہو تاں ساکوں اے ویور تساں ݙکھائے۔ اے موٹو پتلو جیڑھے کارٹون ہن پئے، جیڑھے چھوٹے ٻال ویڈیو ݙیہدے پئے سن، او تاں انہیں کوں ڄاݨدے پہچاݨدے ہوسن۔ ذرا ݙکھائے۔ اے ݙیکھو۔ اے موٹو پتلو۔ چوک منڈا والو، بتاؤ، یہ کس ٹک ٹاکر کا گھر ہے؟ کمنٹ میں بتاؤ۔ اے موٹو پتلو ساݙے گھر کے کھڑا آ ڳئے۔ آندے پئے، تھوڑا چاہ پاݨی دا پیتی ودن۔ یار موٹو پتلو، تساں ساݙے گھر آئے وے، ساکوں ݙسے نہیں وے، اور تساں بغیر ݙسے ساݙے گھر آ ڳئے وے اور ٻاہروں ویڈیو بݨیندے تساں چلے ڳئے وے۔ یار ساکوں ݙسو، اساں چاہ پاݨی پلاؤں۔ چاہ پاݨی، بوتل، سٹنگ پلاؤں۔ سٹنگ پلاؤں۔ اور اے عمیر جیڑھا نا موٹو پتلو دا بچپن توں بڑا فین ہے پیا، ہݨ تاں کہیں نہیں ݙیہدا۔ ٹی وی تے ݙیہدا ہوندا ہئی، لیکن ہݨ وݙا تھیا، جیڑھا چھوٹا ہئی نا موٹو پتلو بڑا بڑا ݙٹھا ہے۔ اچھا، توں میکوں اے ݙس، توں مولی کرݨ دا بݨ تے نکاح کرݨ دا پاوݨ لڳا ہیں؟ او یار، میں تاں گناہگار بندہ، مولی تاں بڑے نیک لوگ ہوندے نے پئے، میں کتھاں مولی بݨیا کھڑا؟ میں تاں ویڈیو تیکوں میں ݙکھاوݨا چاہندا ہاں۔ کیا ویڈیو ہے بھائی؟ ݙکھاواں؟ ݙکھا۔ بسم اللہ۔ اوہ، اے کیا ہے؟ اے کھڑو، گانا بند کرو۔ اُتے کیا لکھیا پئے؟ دلہن کا نام کٹانی، دولہے کا نام مانی جگلانی، اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم کرنے والا ہے، کہ ہم یہ سعادت حاصل ہو گئی ہے کہ ہم مانی جگلانی اور کٹانی آپ کو اپنے شادی کے مسرت موقع پر خوش آمدید کہتے ہیں۔ آپ کی شرکت ہمارے لیے باعث سعادت ہوگی۔ 20 جولائی 2026 بروز برات، 21 جولائی 2026 بروز منگل دعوت ولیمہ، 12 بجے رات کو نکاح خوان مولوی محمد شہزاد عرف ویلا منڈا۔ اے کرݨ شروع کیا توں؟ اوئے برو، میرے کوں تاں پتہ ہی کونی۔ اے کئیں بݨائے یار؟ اے کئیں the idea ہے پئی؟ اُتے لکھیا کھڑے دشمنی۔ اے کئیں the idea ہے پئی؟ اللہ دے بندے، میں تاں گناہگار بندہ، میں کہ مانی جگلانی تاں میرا یار ہے پیا، لیکن میرے کوں سمجھ نہیں آندی پئی اے دلہن کون ہے، کٹانی کون ہے؟ پتہ نہیں، میرے کوں تاں پتہ ہی کونی، میں تاں ڄاݨ یار، میرے کوں پتہ ہی کونی۔ اے مانی دی بیوی ہے پئی۔ ہیں؟ یار، باقی تاں چلو دلہا ہی ٹھیک ہے، دلہن ہی ٹھیک ہے۔ ہݨ نکاح خوان تلے لکھیا پئے، نکاح خوان مولوی محمد شہزاد عرف ویلا منڈا۔ کیا پتہ تیں پاتا ہووے؟ ہیں؟ کیا پتہ تیں پاتا ہووے؟ خدا دا نام ہے۔ پاتا ہووے، کتاب تے گناہ دا ہووے۔ میں گناہگار بندہ، میکوں نکاح نہیں پاوݨا آندا، او مولویاں دا کم ہے، میں تاں گناہگار بندہ یار، کہیں شرارت کیتی ہے۔ کہیں شرارت کیتی ہے۔ ویور، انج کوئی پوسٹ نظر آ ونڄے، اوندا میں کوئی ذمہ وار نہیں، کیونکہ میکوں تاں اس چیز دا پتہ ہی کوئی نہیں۔ اے ٹک ٹاک توں چلائی؟ ہاں، میں ٹک ٹاک توں چلائی۔ ٹک ٹاک تے کوئی چلائی پئن، باقی میکوں نہیں پتہ اس چیز دا، میں اس چیز دا لا علم ہاں اس چیز دے۔ اچھا ویور، اساں ڈیرے توں نکلدے پئے ہاسے، میرے ڈیرے دے نا بالکل سامݨے نا اتھاں اٹاں وی وکاؤ ہوئیاں پیاں، اور اے میری دکان ہے پئی، اے وی کرائے تے ہے اسے خان صاحب دے کولوں۔ خان صاحب جیڑھے نا اٹاں اتھاں سیل کریندن۔ تاں میرے جیڑھے چوک منڈے توں یا ارد گرد آلے ݙیہدے پئے ہو بھائی جان، تہاکوں اٹاں چاہیدیاں ہوون تاں ساݙے بھائی نال ضرور تعاون کریسو، انشاءاللہ اچھی چیز ݙیسی، تہاکوں اچھا ریٹ ݙیسی۔ میرے جتنے ویور ہوسن، تساں وی انہاں نال تعاون کرائے، مناسب ریٹ ݙیوائے اور ویور وی تہاݙے نال تعاون کریسن۔ انشاءاللہ بھائی۔ محبتاں انشاءاللہ۔ بڑی مہربانی۔ ہاں، ٹک ٹاک بݨاؤ سے ہݨ، مجال۔ ٹک ٹاک دی ویڈیو نال سر بݨوا ݙیسی۔ ہاں، مجال ہے، بݨاؤ ہݨ ٹک ٹاک۔ آؤ۔ اے میرا کرایہ دار ہی وے اور پٹھان ہے، تہاکوں پتہ ہے پٹھان اپݨی جان ہے۔ تو اس وجہ توں پٹھاناں نال میری ویسے یاری ہوندی ہے پئی نا۔ اے ویسے وفادار قوم ہے بھائی جان، ڳالھ ہے سدھی۔ اس وجہ توں میری یاری ڈھیر ہوندی ہے پٹھاناں نال۔ اللہ وسدا رکھے۔ ہیں سے ولاگر صاحبا، توں میکوں اے ݙس، ساریاں توں تاں ڳالھ ہی کرنے، کلے میری ٹوپی لہا گھندے، کلے کجا کر گھندے۔ اپݨے کل منگن کریں۔ اے کیا حالات ہن تیݙے؟ کیا ہے؟ اے ہاں، انج بݨی کھڑی، انج تے انج، انج تے انج۔ خراب ہے، موٹا موٹا تھیا ونڄے، بریک کوئی نہیں، کٹنگ تھیوݨ والی ہے۔ اے کٹنگ کروا تے جو تے فٹ کروا تے پچھے ٻیا کم ساری کٹنگ تھیوݨ والی سارے دی۔ نہیں، کٹنگ تے نہیں کروائی۔ یار، واقعی ویور میرے کلمہ خراب تھیا ونڄے۔ یار، ولاگ تے لیٹ اپلوڈ تھیوݨا۔ میں آپ ݙکھنا، میں ݙکھا، میں ݙکھا۔ اے ݙیکھو ویور۔ بھائی جان، ڳالھ ہے، ہݨ ٹائم تھوڑا ہے پیا، اے کلمہ ولا سیٹ کر گھنسوں۔ میکوں ݙٹھا ہویا تاں پہلے اے نا تساں۔ ہݨ کلمہ دی پاروں جیڑھا تساں تہاݙا دماغ۔ اچھا، گرمی بہت زیادہ ہے، دیکھ سورج گھوٹا پلے جل گھوٹ مترے لڳی پئی۔ ہاں، بڑے مارنا پوں رہے۔ زندگی دا پتہ کہیں۔ ہاں، میں دیکھا وٹا۔ سوری، سوری، واپس جلو، چوک منڈا، چوک منڈا، چوک منڈا، پیسے۔ او سوری، گھر، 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 گھر۔ میرے منہ سے نکل، فی البدی نکل رہا ہے نا۔ پیسے لگ رہے ہیں نا میرے بھائی، خرچہ ہو رہا ہے۔ یار، میں پلے میرے کھاتے جل پی، میں پلے میرے ہاں بڈھا گھوٹ۔ اللہ دی قسم ہے تیرے کھاتے پیسے۔ میں ایموشنل بلیک میل نہ کر۔ اے وی اور میں کریندا پیا ایموشنل بلیک میل کہ بھئی میں انج آکھساں نا بھئی میرے کھاتے پیسے، ول آکھسی نہیں چاچا جلو میں پلینا۔ لیکن میں اوریجنل آہدا پیاں۔ تو جل میں اتھے تیرے کھاتے پلیساں، میری موڑ گڈی۔ بس تو جلو پہ میں پاݨی پیندا پیاں۔ ٹھیک ہے، ہیں؟ ہݨے تاں کہ میرے کھاتے پیو چا۔ صحیح پاݨی پینے۔ نہ ابا پاݨی تے پیو، تساں وݙے گھوٹے پیتے، تہاݙی عمر ہی ہے، تہاݙی شکل ہی ہے گھوٹے پیوݨ والی ہے۔ میکوں تاں پلاؤ جا، میری تاں منگݨی تھیندی پئی۔ تیݙی منگݨی تھیندی پئی ہے، تے تیݙی گھوٹے تاں میں پلاوݨے نے۔ ہاں تے۔ جنہاں کریندے پئن کرݨ والے، انہاں گھوٹے پلاوݨے، میں تے پلاوݨے۔ بھائی جان، میری جیب ہے خالی، ڳالھ وی سدھی۔ جیلے جیب خالی ہووے نا بھائی جان، کہیں کوں کوئی ریپلائی کوئی نہیں، ڳالھ ہے سدھی۔ اگنور، پیسے بالکل، تنخواہاں آیاں کوئی نہیں، حالات اوکھے چلدے پئن۔ اے امب گھنݨے نے۔ امب میں تیکوں ݙینا آف کیمرہ۔ بھائی جان، ݙوجھے ڳالھ اے ݙے، کل ہی اپݨی رن کیتے موبائل۔ ہیں؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ پچھلا موبائل پکڑا ڳیا ہئی۔ ٹھیک ہے، ہݨ وت ٻیا گھن کے ݙیندا پیا۔ پکڑا تو کوئی ڳالھ نہیں۔ اچھا، کوئی مسئلہ نہیں بݨدا، کوئی مسئلہ نہیں، پکڑا۔ اوئے، کہندے نال خیر، خیر تے ہے۔ ایک منٹ، ایک منٹ۔ علی کولوں پکڑیا ڳیا یا؟ میݙے پوترے دے کولوں موبائل، او میرے پوترے چا کے رن والا۔ ہݨ اے میں جان واسطے ٻیا کیتی وینا۔ ڳالھ اوئے جیڑھی تساں سمجھی ٻیٹھے ہو۔ نہ، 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 نہ۔ بھائی جان، او میݙے رن کولوں موبائل میݙے پوترے گھن کیتا ہے۔ اچھا۔ تے رن میݙی آکھے میݙے موبائل کیتے، میں تابعدار۔ بھائی جان، او موبائل پکڑیا ڳئے۔ تے بس میں، مجنوں بھائی پکڑے کر۔ بس میں سدھیاں کرے نے، تیاری ویندی ہے، عمرہ دی کیتی میݙی ساری ویندی ہے۔ چلو، اساں چپ ہیں۔ ساݙی چپ ہے۔ مجنوں بھائی، اساں تو شاکر آپ سیاݨا ہے، ساݙا چہرہ پڑھ۔ حالات نہ پچھ، ہائے، ہائے، ہائے۔ کھڑو یار، تہاکوں گول گپے کھوینا، مولوی صاحب والے۔ ایہو ڳالھ چنڳی کیتی، کہیں کھوا۔ مولوی صاحب والے گول گپے کھوینا۔ السلام علیکم مولوی صاحب۔ او معذرت، او ڈرائیور، او میں رہی پیا۔ او میری۔ او میریا۔ اے کیا؟ او یار، اصل تے نا سپیڈ نال آ کے تے بریک مارے، ساری دھوڑ مٹی دے بزرگاں تے۔ اے معذرت بزرگو، ڈرائیور کریندا ودا چھوہر، نکا ٻال ہے۔ اوکوں ذرا نہیں سمجھ لڳی، معذرت، برا نہ منائے کہ بھئی سارے تے دھوڑ مٹی سٹ ݙتی اس۔ سائیں۔ تو میری دے کلاس لوا اوئے۔ اورے آ، اورے آ، اورے آ، اورے آ، اورے آ۔ تیکوں اتنا پتہ کوئی نہیں بھئی جتھاں بزرگ ٻیٹھے ہوون، اتھاں گݙی سلام آرام نال ٹریندی ہے۔ اور انہاں دے اتے ساری دھوڑ آ ڳئی۔ اے ڈرائیور ہے بھائی جان، ہݨ بھاویں کن پکڑا ݙیو۔ اساں ساریاں بزرگاں کولوں معذرت کرینے۔ اساں اودے ذرا ساریاں تے دھوڑ آئی ہے۔ نہ، خیال کرینے۔ جی بھائی، بزرگ ٻیٹھے ہیں یار۔ ہاں، بزرگاں تے ریت مٹی آ ڳئی، بزرگاں دے کولوں آن کے معذرت کر، جتنے بزرگ ہیں ساریاں کنے۔ انہاں ساریاں تے دھوڑ مٹی آئی ہے۔ مٹی تہاݙے تے آ ڳئی، معذرت، اونویں مٹی آوݨی ہے۔ مٹی اونویں آوݨی ہے۔ اونویں تاں آوݨی، اونویں دا مطلب اے تاں نہیں بھئی بزرگاں تے مٹی چا چا سٹی آؤ۔ بزرگاں دے نالوں گݙی سلو سلو آرام نال گزارو، تاکہ دھوڑ مٹی نہ ونڄے۔ مرشد، درجن درجن گول گپیاں دا سوہݨا سوہݨا پا ݙیو۔ بݨا ݙیو، بلکہ پا نہ ݙیو۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ آہا ہا ہا، وچ آلو، آلو، آلو توں بعد اے بلے، اس توں بعد اے پیاز، آئے ہائے ہائے ہائے۔ اس توں بعد مسالہ شسالہ۔ او بعد۔ بعد وچ۔ ہک ہی دفعہ، کیونکہ ہک کم ترتیب نال چلدا ہوندا ہے۔ اوکے۔ حیات دا۔ حیاتیاں، حیاتیاں۔ بھائی، میرے کول صبر نہیں تھیندا پیا۔ اے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہاں، ہاں، جی، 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 جی۔ مزہ آ گیا۔ چاہ صحیح ہے؟ پاݨی وچ کیا برف ہے؟ مزہ آ ڳیا سر، منہ چ پاݨی آئے۔ اگر پاݨی آئے تو اے پہلا اے گول گپا تساں چا گھنو۔ بسم اللہ، منہ کھولو، منہ کھولو۔ اچھا، نہیں ویکھاں دے۔ پہلا آپ ہاں۔ ابو شہزاد، ایہو کرو چا، انہاں موٹر سائیکل دا اڳلا ٹائر گھدی وا آپریٹر دا، او ختم تھیا کھڑا ہے، ہر ویلے پنچر تھی ویندا ہے۔ اے لازماً یاد کر کے۔ آؤ جی، اساں گھر دو منہ کیتی ویندے ہاسے، ابو آکھے واپس موڑو گڈی، سدھا شہر اور ونڄ کے ٹائر گھن آؤ۔ کوئی زندگی نہیں ساݙی، ہے نا؟ چل بھائی، سدھا شہر بازار دے وچ گھن چل، نواں ٹائر پکڑنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامݨے ہے ٹائراں والی دکان۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ خیر ہے، فٹ ہو؟ مرشد، پرائیڈ the front tyre ݙے ݙیو، اڳلا ٹائر۔ میں کیا ݙیہدا پیا، بندے گرین کر نہیں ٹھیک ہے۔ بات کریندا پیا۔ بسم اللہ، اے ڳیا نا بھائی جان، اے ٹائر ہی وے۔ اے کتنے دا بھائی جان؟ 3300 روپے دا۔ ٹائر گڈی اچ رکھ، میں ذرا ویوراں کوں نا رینج روور گڈی ݙکھا گھناں۔ رینج روور نا تہاکوں پتہ ہے ہک فرسٹ کلاس گڈی ہے پئی، اور رینج روور دا میں وی اڄ تک نام سݨیا، اڄ تک زندگی اچ نا لائیو کݙے نہیں ݙٹھی، لیکن اڄ میرے سامݨے ہک رینج روور کھڑی تھی، اور پتہ کیندے نام ہے پئی؟ جہانگیر ترین the company دے نام ہے پئی۔ جہانگیر ترین کوں تاں ڄاݨدے ہوسو، ساݙے پاکستان the top ترین امیراں دے وچ اوندا نام شامل ہے۔ اور اے گڈی جیڑھی رینج روور میرے سامݨے کھڑی ہے نا، اے 2008 ماڈل، میں اڄ تک انہاں کوں تصویراں ݙٹھا ہے، لائیو کݙے نہیں ݙٹھا، ہݨ تک میں لائیو ݙکھاوݨا۔ جیڑھے گڈیاں دے لور ہوسن بھائی، رینج روور دا نام او لازمی ڄاݨدے ہوسن۔ ݙکھاواں تہاکوں، 1، 2، 3، اے گو۔ چیک کرو بھائی جان، اے رینج روور دا 2008 ماڈل کھڑے ہوئے تھیا، اور اے جنہاں کول ٹائر گھدے سے نا، اے انہاں دی، انہاں میکوں آکھیا شہزاد بھائی دی ویڈیو بݨا چا، اے فار سیل ہے پئی۔ کوئی وی بندہ رینج روور گھنݨ دا شوقین ہووے تاں ساݙی ویڈیو ݙیکھ کے او انہاں نال آ کے رابطہ کر سڳدے وے۔ ساݙے چوک منڈے خان آٹوز والیاں دے کولوں اے گڈی کھڑی ہے تے فار سیل۔ اے میرے بڑے پیارے تعلقدار ہن، دوست ہن پئے، انہاں the back look check کرو گڈی دی، اور اے تہاکوں میں ݙکھیندا پیاں گڈی دی رائٹ لک ہے پئی۔ انہاں گڈی دی چابی کوئی نہیں سے کیتی، اتھاں ٻاہروں ٻاہر تہاکوں ݙکھا ݙینے۔ آہا ہا ہا، آہا ہا، وچوں چیک کرو بھائی جان۔ رینج روور 2008 ماڈل ہے، مطلب کتنے سال چلی کھڑی ہے؟ 12 تے 6 کتنے تھی ڳئے؟ 18، 18 سال چلی کھڑی ہے، لیکن اندروں چیک کرو، ایویں لڳدا پیا جیویں نویں دی نویں ہووے، زیرو دی زیرو ہووے پئی۔ چلو، اللہ ساکوں ݙیسی رینج روور۔ چلو بھائی جان، فی الحال ساݙی اوقات توں ذرا اتے ہے پئی، فی الحال ہک صرف دوروں ݙیکھ سڳدے ہیں بند شیشے توں۔ ایکوں چلاݨ واسطے 10 پٹرول پمپ اپݨے ہوون۔ 10، 8 ہی نہ، 9 ہی نہ۔ اچھا، مزے دی ڳالھ اے ہے ویور، اے رینج روور جیڑھی گڈی ہے نا، ان بارے میں ویڈیو سݨدا پیا ہمی کہ رینج روور کہیں وی نارمل ورکشاپ تے ٹھیک نہیں تھی سڳدی اور نہ ہی اے کرواوݨی چاہیدی ہے۔ بھئی رینج روور جیڑھی ہے نا، اسپیشل رینج روور جیڑھی پرسنل ورکشاپ ہے پئی، اتھوں کرواوݨی چاہیدی ہے، نہیں تاں ول او جیڑھا نا، ایندا کوئی کلیم نہ کر کے ݙیسن اور کوئی وی ایندا ذمہ واری کوئی نہ ہوسی، کیونکہ رینج روور فرسٹ کلاس گڈی ہے، عام بندہ ایکوں رکھ ہی نہیں سڳدا۔ Welcome back viewer, گھر ہیں، گھر آ کے نہاتے ہیں، دھوتے ہیں، ذرا فریش تھئے، کیونکہ بھائی گرمی دی شدت اتنی ہوندی ہے، جتنی واری مرضی دھاوو نا، او تک تہاݙا جیڑھا نا او دل والی گرمی، وچوں والی گرمی نہیں نکلدی۔ ویسے گرمی دھاوݨا زیادہ فائدہ مند ہوندا ہے۔ ہݨ ڄلوں اویس شاہ دے گھر، کیونکہ اوندا چاچا ناراض ہے، گپ شپ لے تے ول منیج۔ ہاں، اے ڳالھ میں وی سوچی ودام، کیونکہ ویور تساں ݙٹھا ہوسی پچھلی ویڈیو دے وچ وی اساں انہاں دے گھر ڳئے سے، جیڑھا مٹھائی گھن کے ڳئے سے، اوندے چاچے نے جیڑھا نا تھوڑی تھوڑی ناراضگی دا اظہار کیتا ہے، او حق تے ہن پئے، او وݙے ہن پئے، ساݙے بزرگ ہن پئے، اویس نال تاں صلح تھی ڳئی، لیکن وݙیاں دی نفرت کاوڑ کڈھݨا وی او ساݙا حق ہے پیا، تاکہ او جیڑھا نا انہاں دی کاوڑ مکسی، تاں ول جیڑھا نا اساݙا پہلے دی طرح آمد و رفت اور پہلے دی طرح پیار محبت اوویں قائم تھی ویسی۔ ݙیکھو، پہلے میݙی اتنی کوشش ہئی پئی کہ میں اویس نال صلح کراں، ٹھیک ہے، آہستہ آہستہ میݙی کوشش رنگ گھن آئی ہے، ٹھیک ہے، میݙی محنت رنگ گھن آئی ہے۔ الحمدللہ اویس نال صلح تھی ڳئی اور اویس لشاری میݙی پوری پوری ہݨ سائیڈ گھندا ہے کہ ہݨ سارے نال اختلاف ختم تھیون اور صلح بحال تھیوے۔ تاں اے صرف تساں ویوراں دی سپورٹ ہی ہے، تساں ویوراں دی محبت ہی ہے، کیونکہ تساں ویوراں دی محبت ہے اور بار بار کمنٹس آن اویس لشاری کوں وی اور خبیب کوں وی، میں کوں وی کہ یار تساں صلح کرو۔ خیر، او تہاݙے کمنٹس اور تہاݙی محنت محبت رنگ گھن آئی ہے، الحمدللہ اے معاملات صلح تک ونڄ پہنچن۔ بھائی جان، توں تے میں ݙو جیڑھے ویندے پئے، ٹھیک ویندے پئے، کیونکہ ڈھیر ونڄوں تاں بندے رولا ودھ ویندے، جے مک تاں ویسی، چلو اوندا ابو ہی بیٹھا ہوسی، اللہ کریسی۔ اللہ کرے اوندا ابو بیٹھا ہووے نا اویس لشاری دا، ول اوندے نال ہی حال وال تھی ویسی، غلط فہمیاں جیڑھیاں چاچے امین لشاری دیاں ہن پئے، او وی دور تھی ویسن۔ دور تھی ویسن۔ زیادہ جلے بندے، علی دی ڳالھ ٹھیک ہے، جلے زیادہ بندے ویندے ہیں نا، ول معاملہ سلجھݨ دے بجائے نا، معاملہ خراب تھی ویندا ہے۔ بھائی جان، میں تاں بالے کوں چا ڄلوں، بالا سمجھدار ہے۔ ہاں، بالا بندہ سمجھدار ہے، ڄل بالے کوں چا گھندے۔ چلو۔ کیونکہ او ٹھہا چنڳا گھندے بندے کوں نا۔ کوئی کاوڑے چ ہووے نا، او ٹھڈا کر گھندے۔ ٹھڈا کر گھندے، کھلن دی ڳالھ کریندے، بندے کھل پوندے۔ ہاں، ہاں، بالا ٹھیک ہے، اسد کوں نہیں نیوݨا، عدیلے کوں نیوݨا، چھوہراں کوں نہیں نیوݨا۔ چھوہراں کوں نہیں نیوݨا، بالے کوں گھن ونڄݨا۔ اوئے۔ جو آوݨ نال پڑھدا ودا ہے۔ او baby. O yes baby. Baby, کیا حال ہے بیبی؟ پہلے تاں جی میں نہ کوئی فریش تھیا، نہ میں پئے اصل تے ویندے پئے ہاسے اوݙے اویس لشاری دے گھر۔ تیکوں پتہ اویس نال تاں صلح تھی ڳئی۔ ولا میں آکھیا چلو اوندا چاچا ناراض ہے، انہاں کوں تھوڑا بڑا ٹھڈا کر گھنوں۔ ڄلدے ہیں، ڄل کے انہاں کوں ٹھڈا کریں، ݙو چار واری ویسوں، ٹھڈے تھی ویندے۔ ہاں، جیویں میں ڳیا تھا، میں جیویں اویس نے کاوڑ مٹھی کیتی سی نا، ایویں اوندے آہستہ آہستہ چاچے دی وی تھی ویسی، کرے دے کول تھی ویسی آخری۔ ہاں، آخر ٹھڈے تھی ویسن۔ اوئے ٻیٹھن، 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 ٻیٹھن۔ ݙوہیں بھرا ٻیٹھن تے۔ اے انیس ہی تھوڑا تھوڑا ناراض ہوئے پیا۔ انیس کوں تھوڑا پروٹوکول ݙیویں وے۔ پروٹوکول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم لشاری صاحب۔ کلھا میݙے کول کیوں نہیں آندا؟ توں میݙے کول ݙردا ہیں، کی ہے؟ او یار، ݙردا، اللہ معاف کرے توں یار، اے نال ڄلدے پئے نا، کیسے ڄلدے ہیں؟ اساں ڈرائیور ہیں، او نال آوݨا۔ آپ کرو۔ توں سفارش کرے نہیں۔ میں کجھ ہیلپ کیتا ہے؟ چاچا ودا ہے۔ کیتا ہے؟ جیپ کھڑی نہیں، ابو گھر ہے۔ اللہ کرے آوے نہ، او ڈھیر تپا وے، میکوں دبے۔ توں ساݙا نہ کر کے تے توں بیچتا تائیں۔ اتوں توں کلھا پئی تاں کہ صلح کیتی ہے۔ میں آکھیا ابو تہاکوں وچ دی ڳالھ میں ݙسیساں۔ چاچا گرم ہے؟ ابو فل گرم ہے، ناراض ہے۔ چاچے کوں ٹھڈا کراݨ دی سفارش کراݨا۔ اوکے، اوکے، توں ٹینشن نہ گھن، بہت۔ السلام علیکم لشاری صاحب، بھائی جان کیا حال ہے؟ سائیں ٹھیک ہو؟ او یار، کہیں ویلے کھلی پئے کرو، اڄ کل جیل متھے گرمی ہے، اللہ دا بندہ، گرمی ہے۔ گرمی کھلݨ ݙیندی یار۔ مسکراہٹ دی تھوڑی جی لوک۔ نہیں، گرمی نہیں، تہاکوں ساݙے اتے گرمی ہے۔ ہاں، اڄ رات آنے ساکوں لڳدا کہ ساݙے اتے نہیں۔ گرمی پوندی۔ او جیڑھی تیݙے اتے ہئی، او ختم تھی ڳئی۔ ٻیاں کوں چھوڑ، توں اپݨا کھاتہ کلیئر کرا نا یار۔ اچھا، پکی ڳالھ ہے، ساݙے تے گرمی کائنی۔ اڳے جلے آندے ہاسے توں کھلدا متھے لڳدا ہاویں، ہݨ کھلدا نہیں، تھوڑا غصے والے طریقے نال۔ سمجھ نہیں پئی آندی تیݙی۔ انیس بھائی، بندہ ٹھیک ہے، میکوں لڳدا ہے یار، بندہ اتنا نہیں، میکوں سمجھ۔ بندہ ماڑا نہیں، بس تھوڑا جیہا اڄ کل ساݙے اتے کاوڑ رکھی ودا ہے۔ اچھا، اچھا بندہ۔ اوئے خیر، کلیئر تھی ویسے، توں ٻیٹھ۔ چلو، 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 ٹھیک ہے۔ ٻیا کیا حال ہے سائیں؟ الحمدللہ، اپݨے حال سݨاؤ۔ خیر مہر ہے، مزاج سے ٹھیک ہے؟ کھاݨا کھا کے آئے یا گھر میں کھاسو؟ نہیں، اساں نہ کھا کے وی کونی سے آئے، اساں گھر ہی کائنا کھاسوں، اساں اتھاں ہی کھاسوں۔ چل، ابو آندا پیا کھویندا۔ نہ، نہ، وت رہݨ ݙے، وت اساں پرباش ہے بھائی جان، رڄے پڄے ودے۔ نہیں، چاچا واقعی گرم ہے۔ آپ گرم۔ کیا ڳالھ کیتی اس تیکوں؟ او میکوں ابو ایہو پچھے حال بھئی صلح تھی ڳئی، ویڈیو ݙٹھی نا؟ میں کہا جی ابو صلح تھی ڳئی۔ اچھا، نہ، چاچے نے ولاگ ݙٹھے؟ ہاں، چاچا ساݙے ولاگ ݙیہدے؟ ہاں، ابو ساری ویڈیو ݙٹھی۔ ابو آکھے ݙس تیرے نال تیرا کوئی وݙا ہئی؟ میں کہا کوئی نہ۔ اچھا۔ آکھے کیوں؟ توں نگوسا میں؟ میں کہا ابو خبیب بھائی جو آئے میرے کول منت کر ڳئے تے بھئی میں تے آوݨے، تے میں کہا چلو تیرا آکھا میں نہ سٹیندا۔ تے ول ابو آکھے یار توں ہݨ انہاں صلح ونڄ کیتی وی نا، رہ ڳئی انہاں کول۔ اتھوں کر جو۔ میں تاں وت منتاں ترلے پیراں ڈھٹھا، میں کہیا ابو بس ہݨ شہزاد میں کیا کراں، اوندے میرے اختلافات ہن، لڑائی تاں ہئی کوئی نہ۔ اسد نال جیڑھی وجہ توں ابو غصہ ہے نا، میں اوندے نال میری صلح کوئی نہیں، نہ ہی میں صلح حال تک کیتی ہے۔ میری شہزاد نال صلح تھی ہے، شہزاد نال معاملات میرے کلیئر تھئے۔ چلو، او چاچا ہی آندا پیا، چاچا ہی آندا پیا، چاچا ہی آندا پیا۔ اوئے چاچا نو، انیس بھائی ساݙی ذرا سفارش کرائے۔ اوئے نا، خدا دا نام، توں ساݙی۔ توں صلح والی ڳالھ نہ کریں نا، چپ رہویں، نارمل رہ۔ ہاں، میں چپ، چپ۔ السلام علیکم بھائی صاحب، بھائی صاحب۔ السلام علیکم چاچو جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچو جی؟ ٹھیک ہے، خیر ہے، فٹ ہو؟ آؤ ٻہو۔ آؤ، بسم اللہ۔ آؤ ٻہو، اساں آندے پئے۔ کیا حال ہے جی؟ ٻہو، ݙو ٻہو نا، تساں وݙے ہو، تساں ݙو ٻہو۔ کوئی مسئلہ نہیں چاچو جی۔ ٻیا ٹھیک ہے وے، خیریت ہے، صحت تہاݙی کیویں؟ ٹھیک، الحمدللہ۔ ہݨ او سٹڈ ہر چیز اوکے ہے؟ بلا تکلف۔ ہر ٹائم صحت اوکے رہ ویندی؟ چلو ماشاءاللہ، سگریٹ شگریٹ پیندے کھڑے ہو یا چھوڑ ڳئے ہو؟ اچھا۔ کہیں کہیں کش مار کیتا۔ نہیں، سگریٹ ویسے ایں جیڑھی بیماری، اللہ معاف کرے، اللہ پاک تہاکوں صحت ݙیوے، ایندے واسطے ٹھیک ہے نہیں؟ انشاءاللہ جان چھوڑ۔ خیریت ہے؟ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک۔ دل خوش تھئے، کٹھے رہ ٻیٹھے، لڑسو کݙݨ؟ بھلا انشاءاللہ ساݙی لڑائی بالکل ہݨ کائنی تھیوݨی، ہݨ ساݙی بالکل انشاءاللہ خوشی والیاں ڳالھیں ہوسن۔ تساں گپ شپ لو، میں چاہ چاہیے۔ ہݨ بس ساݙا جیڑھا اسد ہے پیا نا کیمرہ مین، او وال وچ کیتیاں نے۔ ہݨ اوکوں نہ آݨ، ہݨ سارے گروپ دی اپݨے کیمرہ مین دی حد تک رہوے تیرے کول، ٹھیک ہے، اساں اتنیاں تے بھڄ ونڄے۔ اساں اتنیاں تے توں چھٹی کرا۔ علی۔ لیکن میں آہدا صلح تاں تھی ونڄے نا۔ صلح ادھر کیاں جیڑھا ہے؟ اواں کم کرنے، تیرے کول تنخواہ گھننی ہے۔ توں ڄاݨ تے او ڄاݨے۔ اوں کیڑھی شے دا کوئی بننا سانجھا ہے، کیڑھی شے دا رول ہے؟ علی، توں نہ سمجھاندا انہاں کوں۔ نہیں، حاجی صاحب صحیح آہدا پئے۔ چلو، ساری صلح تھی، کوئی نہ تھی تاں کوئی مسئلہ نہیں۔ توں آکھو بھئی توں اوندی چھٹی کروا ݙے، اے کر ݙے، او کر ݙے، اے تے تک تاں نہیں بݨدا۔ تیں او کم واسطے رکھے، او تنخواہ ݙینے، او غریب آدمی اپݨا کم کریندا، کھڑا کریندا، او تاں کیا جھیڑا تے کیا سمجھ؟ سر تے ہی بندے چڑھائے۔ اساں آہدے چلو تہاکوں معذرت کر گھنن۔ یار، معذرت، او سارا کیڑھا نقصان کیتی ڳئے؟ کوئی لڑائی کوئی نہیں۔ تیݙی وجہ توں، تیݙی سپورٹ توں کریندا رہ ڳیا نا۔ ہݨ مٹھائی اوں دی وار چا کے ماری ہے، توں تاں اتھاں کو آکھیا اڳوں رولا ہی نہ پووے۔ میں چاچو جی تیں میݙے کول توں آئے، میݙے کول آئے، میں مٹھائی اوکوں بھیڄے، میں کہ ونڄ، او تاں ونڄ کے توں تھی آ۔ او مٹھائی گھن کے ڳیا، ول اوکوں کیڑھی عزت آئی ہوندی؟ اے تاں ول ای تیݙے منہ پچھوں چپ کر ڳیا، چلو بھئی ٹھیک ہے۔ نہ، نہ، یا تاں تیں اوکوں غلط آکھیا بھئی تیں غلط نہ، نہ، میں غلط ہک ویڈیو تیݙے نہیں آکھا۔ ہک ویڈیو نہیں آکھا۔ غلط ہے، میں چاچو کوں آکھے، اوکوں میں آکھے تیں زیادتی کیتی ہے، تیں چاچا نہیں آکھا، نہ آکھا ہووے تاں ول پائے، پر بعد نہ کرے، بعد تے اوندے او حرکتاں رہ ڳئن، ہݨ تک ہن پیاں۔ او حاجی صاحب، اوندی غلطی ہے، بس اوندی معافی۔ ابو اوندی ہر تاں کوئی یار، تہاݙی تاں صلح تھی ڳئی۔ اوندی ہر تاں کوئی پچھݨ ہے نا۔ ہاں۔ تے او رضوان دے ولاگ وچ آہدا پئی میں اوندے گھروں تھی آیا، او میݙا کیا کر کیتے؟ کون آہدا پیا؟ اسد آہدا پیا؟ جی ہاں۔ اسد کوں ݙیکھ گھنسو۔ یار، او کجھ چھوڑو۔ ابو، ساݙا تعلق شہزاد نال ہے، اوندے نال صلح تھی ڳئی بس۔ تیرے نال صلح ہے؟ ہاں۔ جی، میں نال صلح ہے۔ توں وچ ہی نہیں۔ میں آہدا اصل تے میں پتہ کیا چاہنا، میں آہدا جیویں پہلے ساݙا پورے دا پورا گروپ، پورا گروپ او نہیں تھی سڳدا گروپ تہاݙا پورا۔ چابی ٹھیک ہے۔ او بھائی چابی۔ اے ہے چا۔ کوئی نہیں، کتھوں گئی؟ چاچا کلاس میری لئی پے، چاہ تہاݙی ویٹی بیک۔ دماغ اݙا ہے۔ میں ہتھ رکھی ٻیٹھا، میکوں تے کوئی پتہ نہیں، کوئی پتہ نہیں۔ میں تے کیمرہ کو۔ چاچا تساں گھنو نا، چاچو گھنو نا، چاچو تساں گھنو، تساں پیوو، تساں پیوو، تساں پیوو، تساں پیوو۔ چاچو تساں پیوو، میں ݙینا، میں چاچو میں ݙینا، میرے کول ڈھیر ہے، میں اتنی کائنی پیندا، منو تاں۔ چاچو میں اتنی کائنی پیندا نا۔ میں ݙتی ہے، میں نہ پیندا، میرا رنگ کالا تھیندا۔ میں پیندا کائنی گھٹ۔ اچھا۔ بس تساں اس ڳالھ کوں چھوڑو، اساں اسد کوں گھن آسوں اور اسد دی صلح کرواوݨی۔ اسد کوں نہ گھن آوو، توں آ لکھ واری اپݨے نال گھن کے آ، گدھی ودا رہے، ایندا جھیڑا نہ اوندے نال جھیڑا ہے، نہ اوندے نال صلح ہے، کیں جڑ صلح ہے؟ ہک تمیز ہی کونی اوکوں، اوکوں تمیز ہی کونی، وݙے چھوٹے تمیز کونی، اوندے کول تاں وݙا ہے نا اے۔ میں آہداں بھئی اوکوں گھن آؤں تاں اوݙے کوں معافی منگے، معذرت کرے بھئی میری غلطی۔ یار تساں ایں ٹاپک کوں چھوڑے۔ او ہݨ چاچا جی میری ڳالھ، ہݨ اساں تیرے کولوں آئے ٻیٹھے ترے بندے۔ کیونکہ او آیا کائنی ٻیٹھا۔ اساں اے ڳالھ کریندے پئے چلو ساݙے کٹھے ٹیم دے پئے اے تے او وی آوے۔ کیونکہ کٹھے ویندے نے ٹرݨ پھرݨ، چلو اساں چکا گروپ کٹھے بݨ واسوں۔ میں ایہو چاہنا بھئی اڳے اساں جیویں ویندے ہیں کہیں ٹور تے ویندے ہیں، اساں کہیں ویڈیو شیڈیو بݨاوݨ ویندے ہاسے، اڳے سارے کٹھے ہوندے ہاسے، اویس، میں، رضوان۔ خیال توں پہلے کرے آں نا، اول تو خیال نہیں آیا۔ اساں ترے بندے آئے ٻیٹھے سے، ہݨ تہاݙے ݙر کولوں اتھاں او کوئی نہیں، سارے کٹھے او شودا گھر ٻیٹھا ہے۔ نہیں، نہیں، شہزادی چیز توں اوں ٹائم خیال کرے آں۔ اوں ٹائم تیں کوئی چھوٹ ݙتی ہے، اوں ٹائم لغاماں چھکیاں آئے، نوبت ہی نہ آوے۔ اچھا چلو ہݨ غلطی تھی ڳئی، انہاں کوں، انہاں کوں۔ بھائی اسد واسطے اے در بند، اتھاں اسد ول نہ آوے، ڳالھ ہے سدھی۔ او یار، کوئی کن کیا ہوندا پئے، چھوڑو بس، شہزاد توں چا۔ نہیں تیݙی اے ڳالھ نہ، توں چپ کر کے صلح کر کے لڳا ہے، توں نکو ساواں آوے۔ ہݨ توں ݙسے بغیر لڳا ڳیا صلح کرݨ، میکوں ݙسے اے۔ ول کو ٹیٹر کرݨا ٻیٹھا ہے۔ توں بݨائی کھڑا تماشا، میں ݙیہدا ہݨ تیݙے کتھاں اڳوں ٻیاں صلح تھیندن تے سارا کجھ تھیندا ہے۔ تماشا بݨائی کھڑا تساں۔ اساں بھائی جان ٻیا کہیں نال صلح نہیں کراوݨی، اساں چاہنے کہ صرف اسد تے رضوان انہاں دی صلح تھی ونڄے، مطلب ساݙا صرف جیڑھا مین گروپ ہے نا۔ تھوڑا کم کیتی رہ ڳیا یار، رضوان بندہ ہے۔ وݙا شیطان تاں رضوان ہے۔ رضوان، او میکوں پتہ شیطان کیوں کیتی ہے۔